بسم الله الرحمن الرحیم. بنداد به الله پاکی ناماک آسک باز مهربان و زبرین رحم کنو کی. هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. بیشک آتکگ انسان سرا هنچین وحدی زمانگی که هیچی نبیتگ که آیه نام گرگ بیتی. مطلب همشین که انسان وجود و هستی الله یک احسانی که الله انسان سرا کتگ، که الله انسان چه نیستی هست کتگ و زندگی داتگ. نو انسان باید همشین که باید که انسان وقتی کمزوری یا نزوری یا جه بیاری تو الله دیما وقتی گردنا جهل بکن و الله فرمان بردار ببید. إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا. بیشک ما جور کت انسان چه پتی آپا هوری که آیا بچکاسه آزمایشی بکنه. نبتلیه فجعلناه سمیعا بصیرا. نما کت اشکنو کو گندو کی بزان چه جنین و مردین منی هور بیگا انسان جور بید. چه پتی آپا هورینا انسان جور بید. من نطفت امشاجن چه یه نطفه یا پتی آپا هورین جنینه و مردینه انسان جوړ بید. انسان شکل و صورت الله گوتی امرا گوتی ازنا ادو پیم کن جوری کن پیدا که آیا بچک کاسه نبتلیه دیگه انسان وتی ویلا نه دنیای سرا که هرچی دلی بکشی بکن هرچی دلی بکشی نه. این زندگی دنیا یک آزمایشی مشمه واسطه. فجعلناه سمیعا بصیرا. نما کت اشکنو کو گندو کیه بزا انسانانی زنده کنگه مقصد و مراد آیانی چکاسک و آزمایش کنگه که بارین که فرمان بردار بید و که نمنوک و نافرمان بید. فجعلناه سمیعا بصیرا. و نما کد اشکنو کو گندو که بزا ما آیا گندگ و اشکنگ قوت و نیرو دات و بخشات تا که هر چیزا دید بکند و اشکد بکند و چه ایشی پد فرمان برداری و نافرمانی راهان چه هر کسا که بلوٹی گیتین کد بکن. انا هدیناه السبیل اما شاکرا و اما کفورا. بیشک ما پیش داشتگ آیا بزا انسانا کشک راه پیش داشتگ نو یا شکرگزاری ببید یا ناشکری. انا اعتدنا للكافرین السلاسل و اقلالا و سعیرا. بیشک ما تیار کتک پا ناشکرانی واسطا زمزیل و توک و آسی برمشوکی که جانا برمش داد. سعیرا جهنم آسگوشی. ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا. بیشک نیکان نوشند چه کوپان که هورند گو آیی کافور. کافور یک خاصین و سردین وجبویی. عینا یشرب بها عباد الله یفجرونها تفجیرا. آچمگی که نوشند چه آیی الله بنده رنبینید آیا پهکین رنبینگی. یوفون بالنذر و یخافون یوما کان شره مستطیرا. پوره کنند و تی کولان چه ایدا زانگ بید که منت و مراد پوره کنگ ضروری اند. شرط همیشه این که آیتها الله نافرمانی مبید. هنچو که حدیث مفهومه هر کسا که مرادی چه الله لوٹید
الله رندگیری کنگه گرا آیا پوره بکند. یوفون بالنذر و یخافون یوما کان شره مستطیرا. پوره کنه وتی کولان وتی کول و کراران و ترسن چه هنچین روچیا که آیه خرابی شنگ و تالان کنه بیت. بزن روچ قیامت مرادند. و یطعمون الطعام على حبه مسکینا و یتیما و اسیرا. و ورگ وارینند تا الله دوستیا تنگ دست و حاجتمند و چوره و اسیر و قیدیان. انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. بیشک ما آیان وارینی الله وشکنگ حاطرا. ما نلوٹین چه شما مزی و نزبانی شگری. انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا. بیشک ما ترسین چوتی پروردگارا چه یک تهار دیمین و سکین روچیا. فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نظرة و سرورا. نوآ الله رستگار کتند چه روچ مصیبتا و سری کت پا آیان تازهی و وشی. و جزاهم بما صبروا جنة و حریرا. و مزدات آیانی صبر کنگ سببا بهشت و ریشمی پوشاک. حریر جنة و حریرا. بهشت و ریشمی پوشاک آیان مزدات پا آیانی صبر کنگ سببا. متکئین فیها علی الارائک لا یرون فیها شمسا ولا زمهریرا. تکه دیو که با بهشت تها تحتانی سرا نگندند بهشت تها نه گرمی و نه سارتی. و دانیة علیهم ظلالها و ظللت قطوفها تضلیلا. و جهل بند پا آیان آیه ساهگ و جهل کنگ بند آیه نیوگ تهتگین جهل کنگی. و یطاف علیهم بآنیة من فضة و اکواب کانت قواریر. و چکری نگبند آیانی سرا هیران ذره. اما درپ و جاگا و هیران ذره آیانی سرا چکری نگبند. و اکواب کانت قواریر. و کوب که شیشگی بند. قواریر من فضة قدروها تقدیرا. شیشگ نغره بند که وارینو که پا اندازه تهین تگند. و یسقون فیها کأسا کان مزاجها زنجبیلا. و نوشاینگ بند آیه تها هنچین کوپانی تها که هورگون آیی زنجبیل یک گرمی چیزی و عربانی سکین دوستین چیزی زنجبیل که گشتر زمستان ورگ بید سارتیا که موسم سارت بی زنجبیلا جوشینه و بره که هر چیزه گو کلگه گو پشان که باز دوائیں بزن بهشتا شراب دورین بند. یکی تها کافور هور بید که کافور سارتین و یکی تها یک شرابی تها زنجبیل مان بید که زنجبیل خاصیت گرمه. و بهشتیان یه دوی وارینه گمند تا که آیان مزاج تها برابری ببید. سبحان الله. الله جل جلاله ما را و شما را و جمیع امتا بهشت نعمتان نصیب بکن انشاءالله. عینا فیها تسمى سلسبیلا. چه چمگیا که نام بر بندگ بیتگ پا سلسبیلا. چه همه چمگا نوش آینه بند. سبحان الله. و یطوف علیهم ولدان مخلدون اذا رأیتهم حسبتهم لؤلؤا منثورا. و چکرند آیانی سرا بچلوک مدامین هردین گوندین بچلوک
آیانی سراب آیانی گورا پهمودا آیان وارینت شراب وشین نوشگی چیز آیان وارینت هما گوندین بچلوک آیانی خدمت کنند بهشت تها اذا رأیتهم حسبتهم لؤلؤا منثورا وحدی که تو آیان بگینده تو گوشه که زانا شینکتگی مرواردند هما بچلوک هنچو شرند سبحان الله وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا وحدی که تو گینده ودا گوڑا تو گینده نعمت و بادشاهی مزنی و ملکا کبیرا مزنی بادشاهی تو گینده ودا عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا آیانی سر پوشاک نرمین و سبزین و بزین ریشم بند او بر بندگ بند پس سنگه ها نگره نوشاینیت وسقاهم ربهم شرابا طهورا و نوشاینیت آیانی پروردگار پاکی شرابا طهورا چون شراب نه دنیایی که وره مردم گنو که بید هیچ چیزا سر در نیاری هیچ نزان سکران بید شراب پاکی شرابا طهورا ان هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا یہ بیتند شمای مزد و شمای مهنت زیرک بیتند ان هذا كان لكم جزاء یہ بیتن شمای مز و کان سعیکم مشکورا و شمای مهنت زیرک بیتن شمای شکر گرک بیت مهنتی که شما دنیای سرا کشته انا نحن نزلنا عليك القرآن تنزیلا بیشک ما یرگب تی سرا قرآن کم ما فاصبر لحكم ربك ولا تطع منهم عاصما او كفورا نوتا بدار وتی پروردگار حکم سرا مراد پیغمبر علیه الصلاة والسلام و پیغمبر صلی الله علیه وسلم امت ہیں نوتا بدار وتی پروردگار حکم سرا و رندا مکب چه آیا هیچ گناهکار و ناشکره وذکر اسم ربک بکرتا و اصیلا و بگیر وتی پروردگار ناما صحب و بیگاه و من اللیل فسجد له و سبح لیلا طویلا و شپان آیا بزن الله سجده بکنو الله پاکیا بیان بکن شپ دراجین وحدیا سبحان الله ان هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا بیشک یہ دوست دارند اشتاپینا بزن دنیایا مراد اشتاپینا دنیا مرادند آیان دنیا دوست بی حب دنیا هستند و یذرون وراءهم یوما ثقیلا و ویل کنه وتی پشتا گرانی روچا بزن آخرت مرادن چه گرانی روچا آخرت مرادن که ما دنیای سرا دنیا این دوست بی همی اشتاپین دنیا چند روچی دنیا ما را دوست بی تو محبت هستن یحبون العاجله او آخرت ما ویل کنه پمی دنیای خاطره نحن خلقناكم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا ما یہ جور کتگند تو مهر کتگند آیانی بند و بور و همی که ما بلوٹی آیانی جاگه آیانی دروران مت کنن کارین إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا بیشک یہ مزنی پنتی تذکره إن هذه تذكرة فمن شاء اتخذ الى ربه سبیلا بیشک یہ مزنی پنتی نو ہر کس کی لوٹیت اوتی پروردگار کشکا بزیرید وما تشاءون الا ان يشاء الله ان الله كان عليما حكيما و شما نلوٹید بید همایی که الله وات بلوٹید بیشک الله زبرین زاندکار و خیرکاری يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما بارت هر کسا که بلوٹید يدخل من يشاء في رحمته بارت هر کسا که بلوٹی وتی مهربانیتها ای الله مارا و درست امتا وتی رحمتانتها برو داخل بکن دنیا و آخرتا يدخل من يشاء في رحمته بارت هر کسا که بلوٹی وتی مهربانیتها والظالمین اعد لهم عذابا الیما و پنا انصافان و ظالمان الله آماده و تیار کتگ تورینو کی عذاب